طبعا بوي، ما بعد التحية والسلام عليكم يا بعد دقات زبي دقة دقة. يبا اكيد المعروف ملاك من العراق النسخة الاصلية. يكرم الله لا تبقى الجان حلب بلا اجمع يضربون تحية. طبعا حشى الضلوع اوكي. حشى عمكم حمود زلزال حلب، حشى الاشقر ابن الشهبة وحشى المتمرد الحلب. بوي طبعا طبينا هاي المايك لعيون زلم حمص ولعيون زلمك يا قلمون، يعني فادي القلموني والازعر القلموني جاي اخت الاسمر حلب واخت الاسطورة ابن حلب واخت هذا مطق نعال ابن بلاعة العير عفريت حلب. جاي يطقهم جبرينية او حق امهاتهم لقوم نخليها تضرب تحية للعد امهاتهم ام مدرية، امهاتكم تمد رجلية، ولد الحلبية تنيج بي. تعال ولد بلاعة العير اسطورة، لا اضرب كس اختك ب10 بندورة، لا انيك اختك واختك القحبة تلف وتطق لي صورة. صرصري وتقول لي تقامز علي. العن امك البغدادية، امك القحبة اللي فاتحة الدنيا، يعني اختك الحلبية، امك لا تطول لسانها بيه. اوكي من بلاعة العير الحزان يشد على لحد عمكم ذيب الشرقية. تعال اخو الشرموطة اسمر الحلبي، اسمر اللي اضرب كس اختك بعير بندر، اللي نيك اختك من مضرب زبقي تحتر، اللي لعن ابوك وعير بكس اختك مثل الشعفر ابن بلاعة العير سرسري. تعال ابن بلاعة العير عفريت الحلبي، يا عفريت اليوم الا نيك اختك مرام، الا نيك اختك على حرام، الا اضرب كس اختك بعير بالمنام، الا كسر على كس اختك الاعظام، تراني عمي قرصان اشمط كس اختك على حصان، يا نيك اختك كسر الاعظام ابن بلاعة ام الفيوره. وحق العباس اليوم لا ضغطي امهاتكم واشرب عليها كاس، اني عمكم المعروف من دون احساس، امهاتكم القحبه تاكل الماس، انيش امهاتكم ما تقبس حتى بعير كله مثل الانجاص. على قولتي عمكم ابن النواعير اضرب كس امهاتكم بالفير، عن ابوكم وامهاتكم القحبه تعبد الفيل، انيش امهاتكم القحبه بدون تسبير سرسريه. ولك اقول على قولتي عمكم هذا المخاوي اني غضب ابن القدس، يعني نيج امهاتكم بنسخة العكس، الا اضرب كس امهاتكم وخليها تنكبس، الا نيج امهاتكم ترابيز الدبس، امهاتكم القحبه ما تحب غير عار النمس. اسمع ولد بلاعة العير، هاي الدقيقتين الباقيات من ال5 دقائق مسخرة مسخرة. تعال ولد بلاعة العير، لا نيج اختك اليوم يا بنات حلب، لا نيجكم على الدخان، لا نيج امهاتكم بالعمارة، لا نيج امهاتكم اشغل السيجارة، لا نيج امهاتكم وخليها تنتاج مثل الفارة، لا اضرب كس امهاتكم المحتارة، امهاتكم القحبة لا تركب الا قمارة. الا نيج امهاتكم اليوم بالفران، الا نيج امهاتكم بالدكان، الا نيج امهاتكم عن عدنان، الا نيج امهاتكم وخليها تركب حتى حنان، الا لعن ابوكم لابو الفران، الا نيج امهاتكم اليوم بس الليلات والصيوف، الا نيج امهاتكم بالصفوف، الا اضرب كس امهاتكم بالرفوف، امهاتكم القحبه تصد تصفوف، ولد بلاعة ام الالف عير. تعال ولا لا اسويكم مسخرة يا عجاوي الحلب، وحق العباس زبيكم عزب لا اهدم هذا حلب. اوكي تندقوا لي بالضلوع، الا نيج امهاتكم كل الفروع، الا نيج امهاتكم وزب المرفوع، الا لعن امهاتكم القهبه تفتح تمها مثل الجوع. يلا اخر دقيقة على عجاوين من الصراق. يا ول تعال ابن بلاعة العير اليوم انيج امك بعير زيب الشرقية، امك القحبه الداعشيه اضرب بكس امك بذريه، امك القحبه لا تتمرجل علي، انا عمك الشادود وما اعرف الرحمة، اضرب بكس امك حتى عير من الشحمه، امك القحبه لا تاكل لحمه. اوكي ابن بلاعة العير. يلا bye. طبعا مرينا هاي البصمة صغيرونة، تاخذون عاري وتمصونه، مدري من الرازقية تلحسونه، مدري ارب امهاتكم تكبسونه. okay، ولا بلعتم الالف عير، ولك اليوم الا بكل شقة، الا نيج امهاتكم اليوم على 60، الا نيج امهاتكم يا عز الدين، الا كفر امهاتكم بالدين، انا عمكم ابن صراط المستقيم والسرسرية. يلا بلع مر صقار امهاتكم.